السلام عليڪم دوستو اميد ڪيون ٿا سڀ خير خيريت سان هوندا دوستو ويڊيو ڏسڻ کان پهريان جيڪڏهن توهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ضرور ڪندا سبسڪرائب ڪرڻ سان اوهان جو ڪو بيلنس ڪونه ويندو پر اسان جي ڪافي حوصلا افزائي ٿيندي ۽ توهان کي به وڌيڪ ويڊيوز ڏسڻ وٽان ملندا هلون ٿا پنهنجي ويڊيو جي طرف دوستو اڄ جيڪو ٽاپڪ آهي اهو آهي نغمه ناز دوستو نغمه ناز ڪو وقت هو جو نغمه ناز جو عروج هوندو هو پر هن وقت هوء ظاهر ڇو نه ٿي ٿئي؟ السلام عليڪم يا علي مدد جي ته مان آهيان سنگر نغمه ناز اوهان سڀني لاء هڪڙي خوشخبري آهي. دوستو ڇا نغمه ناز شادي کان بعد فنڪاري جي دنيا کي الوداع ڪئي آهي ۽ يا ان جي پويان ڪا ٻي ڪا راز هوندي؟ دوستو انشاء الله توهان کي ٻي ويڊيو ۾ ضرور سڀي حقيقت ٻڌائينداسين تيسيتائين ڏيندا الله حافظ.